በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ናይ ክርስቶስ ቤተሰብ ምእመናን አባታት አዲታት አህዋትን ሐተን ከመሆን ሕፃናት ከመይብኢልኩም እግዚአብሔር አምላክና ብቸርነቱን ብምሕረቱን ንቅዱስ ዕላማ ኣብ ቅዱስ ስፍራ ስለዝኣከብና ንኣምላኽና ንልዑል እግዚአብሔር ክብርን ምስጋናን ይብፅሓዮ። ብስም ኣብ ኣሚነ ንኣብ ወላዲ ኢለ፣ ብስም ወልድ ኣሚነ ንወልድ ተወላዲ ኢለ፣ ብስም መንፈስ ቅዱስ ኣሚነ ንመንፈስ ቅዱስ ኣራፅ ኢለ። ምንም እኳና ጠይቁ ኣካላት ብስም ብግብሪ ብኣካል ሰለስተ ኢለ እንተኣመንኩ ብመለኮት ብኣገዛዝኣ ብስልጣን ነዚ ዓለም ብምፍጣርን ብምሕላፍን ሓደ ኣምላኽ ኢለ ብምእማን ብክልተ ወገን ድንግል ንፅሕት ብዝኾነት ብእመቤታችን ብቅዱስ ድንግል ማርያም ኣማላድነት ብጻድቃን ሰማይታት ብቅዱሳን መላእክ ተራድአነት ብምእማን ህይወት ንዝህብ ናይ ምስክርነት ቃል ክህብ ናይ ኣቦታትና ኣምላኽ እግዚኣብሔር ምስጢሩ ኩሉ ይግለጸልና። ብምኽሪ ረሲኣን ዘይመላለስ ኣብ መገዲ ሓጣን ከዓ ዘይቀውም ኣብ መንበር መላገፅቲ ድማ ዘይቅመጥ ብሕጊ እግዚኣብሔር ደኣ ዝሕጐስ ነቲ ሕጉን ለይትን መዓልትን ዝመራመሮ ሰብስ ብፁ እዩ። ንሱ ከምታ ፍሪኣ በብግዜኣ ትህብ ቈጽላ ኸዓ ዘይረግፍ ኣብ ወሰን ወሓዚ ማይ ዝተተኽለት ኦም ይኸውን ዝገብሮ ኵሉን ይሰልጦ። እቶም ረሲኣን ከምቲ ንፋስ ዝብትኖ ብቕቡቕ ምንበር ከምዚ ኣይኮኑን። ንመገዲ ጻድቃንሲ እግዚኣብሔር ይፈልጦ እዩ፣ መገዲ ረሲኣን ግና ክትጠፊኣሞ። ስለዚ ረሲኣን ኣብ ፍርዲ ሓጣን እውን ኣብ ማሕበር ጻድቃን ኣይክቖሙን እዮም። ኣብ መዝሙር ምዕራፍ 1 ካብ ቁፅሪ 1 ጀሚሩ ክሳዕ ፍጻሜ ዘሎ ክፍሊ እየ ዘንበብኩ። ናይ ትምህርትና ኣርእስቲ መናፍቓንን ባህርያቶምን ዝብል ክኸውን እዩ። ብዛዕባ እዚ ኣርእስቲ እዚ ክንምሃር ከለና መናፍቓንን ባህርያቶምን ኣብ ዝብል እንሪዮ መናፍቓን ከመይ ገይሮም እዮም ንሰባት ናብኦም ዝልውጡ። መጀመርያ እንሪኦ እዚ ክኸውን እዩ፣ ንሶም ንናይ ኦርቶዶክስ ተዋህዶ ምእመናን ብኸመይ እዮም ዘእምንዎም ዘጥዕምዎም ነገር ወይ ዘተንክፍዎም ነገር ኣሎ ዝበሃል ነገር ይስማዕ እዩ። እዚ ነገር ብእውነት ኣብቲ ቦታ ኣሎ ዶ? እቲ ካልእ ድማ እዚ ምልኣተ መንፈስ ዝብሎ ነገር ኣሎ። ናይ መንፈስ ቅዱስ ምልኣት፣ ብመንፈስ ቅዱስ ተመሊአ፣ እግዚኣብሔር ብመንፈስ ቅዱስ መሊኡኒ ብልሳን ይዛረብ እየ፣ ናይ ልሳን ህያብ ተዋሂብንሎ ዝብሎ ነገር ኣሎ። ትርጉሙ ዘይፍለጥ ኣብቲ ጉባኤኦም ዝንገር ኣብቲ ጉባኤኦም ዝረብ ቋንቋ ማለት እዩ። ትርጉም ዘይብሉ በዓል ቤትን ሰማዕን ተዛራብን ዘይፈልጦ ቋንቋ ኣሎ። ንሱ ኸ ምስጢሩ እንታይ እዩ? ይፍውሱ እዮም ይበሃል እዩ። ኣብ ናትና ጉባኤ ተኣምር ንገብር ኢና ይብሉ ንሶም። እዚ ፈውሲ ዝብልዎ ነገር ከመዮም ዝገብርዎ? ብኣጠቃላሊ መናፍቓንን ባህርያቶምን ብዝብል ኣርእስቲ ካብ ዝነበርክዎ ህይወት ተበጊሰ ምስክርነተይ ከም ናይ እግዚኣብሔር ፍቓድ ብናይ መንፈስ ቅዱስ ሓገዝ ክጅምር እየ። ኣቦታትና መን የርድእ ዝቐበረ መን ይንገር ዝወዓለ ከም ዝብሉ ካብ ዝነበር ኩሉ ህይወት ተላዒለ መናፍቓንን ባህርያቶምን ዝብል ኣርእስቲ ክንምሃር ኢና። ኣቐዲሙ ሓውና ኣብዚ መድረኽ ኮይኑ ዘንበቦ ካብ መጽሔት መለከት ቅድሚ ዓመት ኣቢሉ ኣብ ጅንካ ካብ ኣዲስ ኣበባ 720 ኪሎ ሜትር ኣቢሉ ርሕቐት ዝርከብ ኣብ ዶብ ኬንያን ሱዳንን ዘሎ ሃገር እዩ። ኣብታ ከተማ ሰለስተ ምሕዳር ኣሎ። ኣብታ ከተማ ብጣዕሚ ዓብዪ ጉባኤ ገርና ነርና። ኣብ ውሽጢ እታ ከተማ 14 ዝተፈላለዩ ናይ ሃይማኖት ድርጅታት ኣትዮም ኣሎ። ኣብ ውሽጢ እዚ 6 ዓመት ማለት እዩ ኣብ ሓፂር ግዜ። እሞ ነቲ ህዝቢ ብሃይማኖት ብእምነት ከፋፊሎሞ ስለ ዝነበሩ ኣብታ ከተማ ዘላ ናይ ቅድስት ተዋህዶ ኣዴና ቤተ ክርስቲያን ዕድመ ብዝገበረትለይ መሰረት ኣብቲ ቦታ ተረኺበ ብዝሃብክዎ ኣገልግሎት እግዚኣብሔር ንዝሃበ ንፍረ እዩ። ኣብቲ ቦታ ኣብቲ መፅኢ ዘይተገልፀ 7 ጠንቆልቲ ነቲ ዝጥንቅሉ መሳርሒኦም ኣምፂኦም ሂቦም ዳግም ንኸይጥንቅሉ ኣብ ቅድሚ ናይ እግዚኣብሔር ናይ ቃል ኪዳን ታቦት ፊት ቃልኣትዮም ናበዲኦም ቤተ ክርስቲያን ብንስሓ ተመሊሶም እዮም። ኣብቲ ቦታ ልዕሊ 200 መናፍቓን ማለት ኣይናብ ናይ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ኣይናብ ናይ መናፍቓን ኣድራሽ ዘይከዱ ብናይ መናፍቓን ስብከት መንፈሳዊ ዛሕሊ ኣትይዎም ኣብ ቤቶም ዝተቐመጡ ከይተረፉ ብኣጠቃላሊ ልዕሊ 200 ሰባት እዮም ናብ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ዝተመልሱ። እቶም 58 ኣብኡ ዘገልግሉ ዝነበሩ ተጠሚቖም ምስኦም ኣብ ኣገልግሎት ዝነበሩ እዮም። ኣብቲ ጉባኤ ምስክርነት ኣብ ዝውሃበሉ ግዜ ዕድመ እናገበሩሎም ክፅውዕዎም ከለዉ ከይትኸዱ ተባሂሎም ስለ ዝተኸልከሉ ኣብ ውሽጢ ጫካ ኮይኖም ነይሮም ዝሰምዑ ዝነበሩ። እቲ ስፒከር ብርሑቕ ይስማዕ ስለ ዝነበረ ኣብኡ ኮይኖም ይሰምዑ እሞ
مسكرنت النا تختاتون كخلو كلو عم تورشلا كابتو بوتا تعاليوم نابز كلمة صفر هي نقدر جن سب كير إني لي عم تحت كلام تسكوني سمع نيره جن حق إني أنا وش تحين كل حنقلي تيس لست فتح لي بحق ابن الصحة كمل لس دالي إن بلو عم تجاك كوي مسمع زنا برو كلو منا تنسون الصحة يا تميرة نزي زجبرة إخزامهري نزي زجبرة أملاخ عبزي أمدر أمريكا إخزامهري تأمرك سر إخزامهري فتيو بس فقدو ساعات نابزي بوتا نعقل جلوت بناتو فقط متعلقون عقل جلوتي كم نعجزابير فقط كجمري من يرد زقبرة من ينقر زو على كم زبهال تابناتي هو تلعيلة مسكرنات كهبية إلوكمي نمخانو سلما نافقان نتنع نمنتهاد لي إلوم قلة قلة سبات زحطو وحطولو سلما نافقان نتنع نمنتهاد لي نحنا نايب علنا هيمانوت أرتولوكس توهاد وبيتا كريستيان كم زياء إلكو نمنتاي سلينا زيت نقرنا زبن قال قال له وهم من أنزقر وحط له الضوي نقدر جن سلام منافقان متصنع زدلي متصحف كدوس سلام منافقان سلاجيجات مرتومن تخرج سلا زبيو نايسنا ملكوت ليك أونس مالت ناي متصحف كدوس ليك أون كم زبلوه بفلاي كم متصحف كدوس تخلع متصحف نحدش كده متصحف هذا سيسو ذات الكرم قبل لنا منافقان ناي تسحت مرتومن سلا زي نزي ناي متصحف كدوس حق أنت حزنا الدوسات متصحفت سلام منافقانن سلا سحتة مرتومن معركة دي تكرت كان زهو كاب جلس قلنا قدس بيتا كريستيانون كاب حسوت النبيات حلو كتب الكلام سلام منافقان نايك تحدد تمرتم مئمناتا بتخلا كي يوسدو تمرتي تستمريا ازي متصحف كدوساوي تمرتيو قويتانا المدحنان يسوس كريستوس ام متصحف كدوس سلام منافقان ازجي بزوح تزاريبيو حادث يسو اب حدش كدان زتوكرو سلام منافقانن بارياتومني ناقر جن بان تصارو بشلل تنت بنت هالو ومخنت انت هالو نبغوا اي منافق انت تخلكو ناتون مزمور انت سمعكو ناتون غو اي انت تخطاتلكو نسومن كو صوعو نغزابير نحنا ونصوعو نغزابير سلازي انت هالو ونا ناتون غو اي انت خدنا نزبل ملسي منالبات قدم حجي ابكاس سمعكم انت خينكم انت هالو موت هالو انت هالو ناي نفس موت هالو نزي ارستي ام مصحف قدوس حواري ابراهيم عالم قدوس باولوس زاربو حدا كفلي مصحف قدوس كنبلكم አቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ከቁጥር 1 ጋር ክለተ ከምዚህ ይብል በትድህራይ ዘመናት ግና ገሊዮም እምነቶም ክሂዶም ንመናፍስ ተስሕተት ንትምርት አጋንንት ከምዚህ ስዕሩ መንፈስ ብግሁድ ይብል አሎ ይብል መንፈስ ብግሁዶ ይብል አሎ እንታ አይነት መናፍስቲ ርኹስ መንፈስ ናይ ሐሶት መንፈስ ብስውር አይኩነን አብ አደባባይ ብግሁድ ዘጋግዮ ብርኹሳት መናፍስቲ ተኸበቡ በሐሶት ግብዝነት ንዝተዋበ ናይ አጋንንቲ ናይ ሐሶት ትምርት እናሰምዑ ሃይማኖቶም ክኩሕድ ዮም ይብል ንሃይማኖት ዘኩሕድ ናይ ንፋቄ ትምህርቲ ንሃይማኖት ምኽሓድ እንታይ ኣለዎ ሃይማኖት እኮ ኣይርሕንን ይብሉ መናፍቓን መናፍቓን ማለት እንታይ ማለት ከም ዝኾነ ድሓር ክንርኢና ሃይማኖት ኣይርሕንን ኣነ ሃይማኖት ኣይሰብኽን ዝብሉ ኣሎ ነገር ግን ምንታይ ኣብ መፅሓፍ ቅዱስ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ጢሞቴዎስ ኣብ ዝለኣኸሉ መልእኽቲ ከምዚ ዝብል መልእኽቲ ፅሒፉ ኣሎ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 5 ካብ ቁጥር 8 ከምዚ ይብል እምነቱ ዝኸሓደ ካብቲ ዘይኣምንውን ዝገደደ እዩ ይብል እምነቱ ዝኽሕድ አይኮነን ምኽሓድ አቁጥር 10 ተኽልተ ነታ ቀዳመይቲ እምነቶም ስለዚህ ጠለሙ ፍርዲ አለውም ይብል አይኮነን ምኽሓድ በጽሑ አብ እምነቶም አብ ሃይማኖቶም እንኳን ናሃለው ነታ ቀዳመይቲ እምነቶም ምዝጠራጠሩ ንዖም ኮላይ ፍርዲ ይግበኦም እዩ እዚ ብል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብዚ ፍርዲ ዝመርሓና መን እዩ ብሓሶስ ተዓጅብ ናይ ሓሶት ነቢዩ ናይ ሓሰት ልኡኽ እዩ ንምዃኑ መናፍቕ ማለት ቀጥታ መናፍቕ ማለት ትርጉሙ ክንርኢ ሞ ናብ መፅሓፍ ቅዱስ ክፍሊ ኣምዕልና ናኣትና ከም ናይ እግዚኣብሔር ፍቓድ መናፍቕ ማለት መንፈቅ ካብ ዝብል ናይ ግእዝ ግስ ዝወፀ ኮይኑ ናይ ዓመት ፍርቂ ማለት እዩ መንፈቅ ማለት ናይ ዓመት ፍርቂ ማለት እዩ መንፈቅ ካብ ዝብል ናይ ግእዝ ግሲ መናፍቅ ዝብል ናይ ትግርኛ ቃል ንረክብ መናፍቅ ማለት መቂሉ ዝኣምን መቂሉ ዝኽሕድ ፍርቁ ዝኣምን ፍርቁ ዝኽሕድ ማለት እዩ መናፍቅ ማለት መቂሉ ዝኣምን መቂሉ ዝኽሕድ ካልእ እውን ናይ ሃይማኖት ዝኸፋፍን መናፍቅ ይበሃል ከምኡ እውን መናፍቅ ዝብል ኣብ ናይ ትግርኛ መዝገበ ቃላት ንፋቄ ዝብል ቃል ንረክብ ንፈቀ ማለት ፈለየ መቐለ ሰንጠቀ ዝብል ክኸውን ከሎ ኣብ ትሕቲ ዝግሲ ንፋቄ ዝብል ንረክብ ንፋቄ ማለት ቀጥታ ምኽፋል ምጥርጣር ሃይማኖቱ ዝጠራጠር መናፍቅ ይበሃል ብዛዕባ እዚ ሃዋርያ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ኣስፊሑ ተዛሪብዎ እዩ ቅዱስ ጴጥሮስ ኣብ ዝተዛረቦ ሓደ ስፍራ ክንርኢ ሃዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣብ ካልኣይ ጴጥሮስ ኣብ ምዕራፍ 2 ቁጥር 1 ከምዚ ይብል ግና ከምቲ ሓሰውቲ ነቢያት ኣብ ማእከል ህዝቢ እግዚኣብሔር ተንስኦም ዝነበሩ ኣብ ማእከልኩም ውን ሓሰውቲ መምሃራን ክትንስኡ እዮም
نساتهم بحبو طفع الزسعو منافق النت كمتو يوم نت استبجوهم قويتا بمخادون قبل اليوم قطف طفعات كمتو يوم يبل نام ماكل هزبي نام مئمنان نام ماكل هزبك زيابهير زبقاقي كافورك زيابهير زفلي كامنا هايمانو تفق زفلي كافور كدوسان زفلي كافور كريستوس كافور مسك زفلي ناي مفاكية تمرتي ناي جيجا تمرتي نام ماكل أسويقهم كأتو يوم كاب كمزيهم زبلو حسو تنبيات تحلو يبل كدس بيتروس أول جيلون قويتنا المتحنان يسو كريستوس استزارو والنقر نستوال قربت بجي تخدينهم كاب زمتوخم بوشت عمقين زمن تلو تخوالو كاب زخونو نبيات حسو تتأنك أقو يبل أما تيوسون جيل شو عاد تعصر تحموش ده قربت بجي تخدينهم كاب زمتوخم بوشت عمقين من تلو تخوالو كاب زخونو كاب حسو تنبيات تحلو قربت بجي إمارة تنتي مالتين سقو بلينا قربت وقفيفكا مخدان مالجيم كامو تخدمهم زمتو مالجيم ايكونن اما تحف قدوس اما تيوس معراف إسان حمشتل كرقلنا تعدقانن حاتقانن بيمانن بتسقامن اقميتو بيمانن نزلو نكدوسان تعدقان ببقعي مسلو بتسقامن نزلو نحاتقان دما باعتقالي مسلو نمن تاي ببقعين بتقل المسيلوهم انتيلنا بحرياتهم بحرياتهم كمي بقعي منالبات بقسنتي وزا حالفكم سباتن تهاليكم بقعي أبتي زفركايا بوتا النابل أتكلا أبتو بوتا تخلا أن تدعى أسن بيدوا إتابنجي كابتو بوتا سن بلا تأفع دقيمو إتو بواسا بتي إتو تخلا سن بدا بوتا نتابنجي كوس داكو أن تدني إتابنجي حجون تخلا زلو النمسلا نتو بوتا النار أي تفر ما وايت أقرب نمنتا يفريها لا نمنتا أبتو بوتا حماء نقرس لزرائيت أبتو بوتا حماء نقرس لزرائيت قويتا نزم السالي زمتا تسعاد كانون نسحان زعاتو لحاتيات دقيمهم اي سرحوون المخبير نزي سرحوو نسحان زعاتو لحاتيات استحاصبة حاسمة تحاصبة نبتك اكام التملس مسالي كي تكونكم تبايلو كمسة صحفة ناي بجي مسالي ازيو تقلقين عبتي تبال عالو برغا تخلان تأسن بدوا بري لا تتفع بزرو كي تسان حدقين نبتبو تا عندقنا التملس حات انون نسحان زعاتو لحاتيات دقيمهم يسرحوا سلازي ببقعين بعد قال انت مسلهم مسحات كل سنريهم سلازي أباقع بتسعدقان تتمسلهم تسعدقان تحوتانيهم حتانون منافقانون تحوتان مسلهم كمتيهم نخبئي قالون ناي تحتنا قربت لبسهم حق انيا عقل قلتي حق انيا تسعدقان مسلهم نسبات نمتفع كسلزمتهم قربت بقع تخدينهم تحتنا تخدنهم كابزمتهم بوشت امقن من تقل تتغالو كابزهم تغالو حسوت نبيات تحلو نزي قويتنا مدحينا من إيس كريستوس نقرلنا هوالي قدوس باولوس نزيهم حسوت نبيات كامزي بلو أبكالاي قرنطوس معرف عصر تحادة كاب عصر سلستس كاب عصر تحامشتا كامزي آتهم زبالو سبات كاء هواريات حسوت زيت قدبرو عييتي نرسوم نهوالي كريستوس زمسلو يوم قويتا إيسوس اللي يخوني يزم قويتا تزاريبني وإلوم نهواريات مسيلوم كمالت يوم إذا دماء أيقر من يلوم سوات أركال مسيلوم من تصوم ترأيكونن قدوسان مسيلوم من تصوم ترأيكونن سيطان نبعلو ناي سماي ملأخ ناي برهان ملأخ تمسيلو يقلت يوم بزخاء نبزوحات كسحت يوم أقل قلتو دماء ناي تسدكي أقل قلت نخمسلو نرسوام يقيرو زي كونو مسيلوم يرأيو يبل كنزينا خونو أقدام ملكوسات بحتاويان أبعتهم كتسليو كسردو كلو غانين بحتاوي مسيلو وي منكوس نيتقدان مسيلو يتعبون كنزينا برا كدوسان قدلات إزارو متحف كدوسون بزعبازي زاربيو سلزي قويتنا المتحينان يسو كريستوس أبتقزي حسوتي حق أنياتات مسيلو أبز قدلات قلو قزي أبتقزي إنهو كريستوس بزي اللو وي أبتي اللو انتبالخون أهيت أمنون بزوحات حسوتي كريستوساتن بزوحات حسوتي نبياتن كل عاليوم بسم من؟ بسم كريستوس انت تخالهم سي نتوم حريات كي ترفع ايكونا نمئمنان نحرياتن نتوم نمئمنان كقلقلو اكزياب هير نزشوموم ندياكونات نكاساوست نبحتاويان نممهاران كساع مدقاي ديابلوس ابتمج الرشتا زمن ابزا عالم سلطينو تأمراتنا قبرة نبزوحات كقاقيو اقدمي نجيركم اللهمو تتنقو اذن زلو يسمع بلغويتان دك مزامرتو تتناثر من دلغو؟ مسايد دلغو؟ اكزياب هير مستخم يخون وينجي لماتيوس معرف إسلام أربعة قطر إسلام سلستن بيتنا نمتحنان يسو كريستوس تزاروه قاليو اتقراويت يبل يوهنس بع الرأي اتقراويت حاوكوا كابسا ما يكسع مراج دمكن عمين تأمرات عقل نسبنا قبرة نكريستيانات ننا اكزياب هير سبات نمجيقاي كبقاي ايو انهو كامس خقبريو تباهلو لو لوميا هاقرنا ايتيوبيا كندي حيمانوت كامزلو تفضلو
سلستميتن سمانان كلتن هيمو درجتا تخفيتو مالو اوشت ازن عصرت عامتات مالاتيو سلستميتن سمانان كلتن زتفلالي هيموتات سموم كال ملكتفو بس مدقفو كمزبال سمو ملو انجيل تسرح جن ملو انجيل نازي زمزلو كامنا يبع عليه تاريخي واتلاعي لك مسكرلكم كاللخوك تردو ويخو حادة نقر جن مسكرنات عبز مسكرلو جزي حادة نقر عبل بخوك تردو لأي دلي نزا عدي عمك الدس بيتا كريستيان حادي قوم كحيدون نزخدو أحواتي يفتومي اكزي عبير نسراقي يفتيو نسرق جن يفتوم اكزي عبير نحات عتنياتات يفتيو نحات عتنياتات يفتوم سلازي أنا ولا حساون تخونكو ولا قاب بيتا كريستيان عمات كويني عب بيتا كريستيان كوينات كدر بي انتنبالكو اكزي عبير زرقو نعايز يكون نسرحي مو سرحي يقريلو نزكي عند الله كامون نزدقف وحواتي سرحون قديفو بزسرح وسرح بزبدل وبدل نسحى عبن تماتيهم نايسا مي عملاخ اكزي عبير لو مونا مقدس عالو إلو زرق حنك أبولمي اكزي عبير نسحى عدمي حبو كامزيبل عم نسحاكو بسنا حصوت نبيات أبغاك سؤال كمي كم زخونك زارو كله كم زيبل نحصوت نبيات بخمي نفلتهم بخمي كنفليهم نخيل بزعبازي نبي موسى استزارو حاد حقين الملكات نتوم هزبي زنب بلهم أبزا داقم عصر سلسته كاو حد سكاب سلسته أما تلك نبي وحلامي حلمتات انت تنسأ أمو ملكت ويست أمرات انت هابكا ات ملكت ويت أمرات كم تزبالكا انت خونا داد جهر زيت فلتهم كالوات أمالغتي نخدمو نقل قلوم انت بلكا نجزيابير أملاكم بقولوا لبكم بقولوا نفسكم التفكروا أنتوينكم ما أنت كفلت نجزيابير أملاكم كفتنكم إيمو نت نبي أتي وينت حلام حلمتات أتيك علو أي تسمعوه أما أكلك نبي وحلام حلمتات أنت تنسأمو ملكت ويت أمرات أنت هابك أنت ملكت ويت أمرك كم تزبلك أنت تفتسأمه هاي ما أكلك أي رنتي كاجن أملاك نجزيابير كفتنك سلز دليمو نتك على نت نبي أي تسمع بتا امراس تخبى منفس نايت اراويت ولا انت خن اللومون كنسبهم اي غبال مخنياتو اما كل كان نبي وي حلام حلمتات انت تنسامو ملكت وي تامر انت هبكا ات ملكت وي تامر كوا كنت زبلك انت تفصنا امنت كغير انت بلكا املاكا اغزابير كفتنكا ايليمو نت نبي اي تسمعيو اي بالمصحفكم سنا سلازي ما نم مطيو كسحتنا اي كلا ابغلاتي ما اعرف حدا كقصر 6 سنه 9 كم زيبل كم تيب تسأغا كريستوس غيرو تسأوعاكم أملاخ انتاي اوانو نابكالو وانجيل كم زحالفكم غريمونا اللو ازيقين غالي اوم سبات نو وانجيل كريستوس كلووط ودالي اوم يوم زعقر قلوخم زلوم بر كالو وانجيل فتيم يلن جناخ نحنا كنا ويكاب سمايز ولد الملاخ نتن نحنا سبخنا لكم تسأل كالو وانجيل انتدا سبخنكم وقوزيخون كم تاقدمنا زبلنا يو حجون حادنا تزتقبلكم تسأل كالو وانجيل انتدا سبخنكم داقيمة وقوزيخون إبلا اللخو إبلا هولا كندوس أولوس أيكونن كامد تلاعينو ናይ ሰማይ መልአክ ቋበለ ናይ ሰማይ መልአክ ተመጽኡ ንሰባት ይስሕቱ ማታ ይቆን ሰይጣን ናይ ኢብራሂም መልአክ መሲሉ ይመጽይሞ ናይ ኢብራሂም መልአክ ቋ መሲሎም መጽዮም ካሉ ወንጌል ወይ ስተፈለ ወንጌል እንተማርሁም አይትቀበሉ ንሶም ስተረግሙ ደቅ ጥፍአትዮም ይዝብዘሉ እሞሎም ይብዙሃት ስካባና በዘን ፍላጥን ምርዳናን ነነትና ደብና በስተፈላሊ ናይ ንፋቄ ትምርት ከናለና ንስጠፉ እግዚአብሔር ሽብጀርነቱ ይመልሰልና አቁ ንምርዱ ዘሸግር ነገር አሎ ይብል ቅዱስ ጴጥሮስ አቁ نمرتو ذا شجر حيال النجار الله اتهم دنا قولن زيت انعتن كا كمتنتي قدسات مصحف تطاويو نطفات غزا رسوم يطاويو الله يبل نز وانجيل قالوت مصحف تبالو عينتيو قالوت مصحف زلوم زلو بقيسا ناصا برس ناي نصا غازيطا ناي ديموكراسي غازيطا تبالو ادس ابا زحتن غازيطا تاتالو حادن الصحافو سناي ايلو نصحافو قال دردجما يمصمو نزي كمزي كبل دليو ايلو نتا محارنيا طويو كمز وانجيلو مالتي قالوا تمصحف تزبلهم لك رحم نخالوت مصحف نربحا غزا ارسوم تطاويو نزي حقنيا مصحفون نربحا غزا ارسوم تطاويو علومو كاقوم تحلو يزله اكلاي بيتروس عرف 3 فرد 16 تملكتو كمون ابرومي 16 17 تون كم زيبل جناخه احواتي نتوم كابتس تمهاركم ومهرو مفلاين معنقفن زغبرو كتعزبوم معدكم الله اتوم كمزي اتوم زبلو نخرب دونبر نغويتا ايسوس كريستوس ايغلغلوان بطعم زربان بمطبارن نتوم غرهتات يسفتيومو كابوم اغلسو يبل بزطبر قال كميم زطبرو منافقان يطبريو كميم زطبرو انتلكمني كمي نطبر كمز نبرنا كابتز نبركو هيوط اتخايزه كنغروكمي نابنت ام حنت كتما كونفرنس مخدالو اقدمو مدلات يغبر ابتا كتما زلو اماني مالت انا ناب بروتستانز اتقول عامه مرض ب 17 منتن عامه مرض
أبتي جزي كسا سمان شدشتن زلو جزي أبالاتنا أبو أبز نبال كل جزي بتامي وحدات نيرو بزحات أرثوذكساويان نا بروتستان زمتلو جزي ينيرو زي عمتات مالتي أما كونفرنس أب ندال ولو زنبال نا جزي أبحان تكتما زنبال أبالاتنا بتامي يزيحنا نتبالنا حمسا ينيرو جن اتنكاري عدراش كلتشح سلستشح سبات سحزي نس وكف كوف مبالي نسلس لما عالت كونفرنس كسا حموشت قرشي استخارنا لو جزي نيرو نتي كوف مبالي عدراش نسمى الأنا أقدمنا تراكتن بررت صحفاتن نبتن أتي براري صحف ما يقب الجاو رقتي لك كم نمرعا عدما حويناتي أبزعلت عبي قبائي سلا نقبر بجخة عبتو قبائيك عدما كامو انت تمتز أبي أكمز كمزي وا ناب انتي هو هو قدي بالكان ناسنا عبال كوني ناقا يكونا نتسوع أكا تسوعهم كمزي عبالتنا كوني لما يتسوعوا خان ناسنا عبال كتكونا يكونا نتسوع أكا بين حنت معلتي بجخة نتا على الطراي كنقل لك من تقوي تخدمن قبائنا تساتف يلو اتزيد الله نارتو قبائك ما تطراي ابتعلت بخمزي ابتعلت كمتئ كرئي قبائكم يبلمو نارتو اكيبو زبلو نسمع زبلو رخاء نرأه يلوم نخل يطراي زمات وسبات يبزيون بخمزي عينت كسكسا عدم يقدر عدراش ملء كوف مبالي استخخل قبائي صباح انتقوينو كمزالومي بدرو نايتلوت غواد زبحالالو اتي منفس زحادرو اتي رخص منفس مالتي كمي غير كار رخص منفس مخانو فايت كاين نزبل كمل لازوي اتي منفس زحادرو نايتلوت غواد زبحالو الله غواد غواد انا بليوم زخفافلو نابنت نايتلوت غواد ناي مزمران غواد اندغنا دما ناي مسكرنت غواد بخمزيوم زكفافلو نايتلوت غواد زبحالو بستفلي مستير سرحيوم بستفلي اغرغلوت الشيميو اتي منفس زشمو اتي منفس تملؤو مالتي نايت رخص منفس مع طوي عطو بدك حلا يقبر نايت صوت قواد عبر استبالو نفس وكفهم بستوهابهم قبعات أطابعتهم عطيهم يتليو أم نفس وكف تحرم يتليهم أم نفس وكف كوف مبالي أب تحتي اتي كوف مبالي بزيف اللت ملكعو انها تلخي أم نفس وكف كوف مبالي يتليه كتليه كله كنزيو أوغيتا نزي قبعي نمر أي نزمات وسبات أب زي قبعي كخماتو كلهم بمنفس كاغزيكا ناتنا قبرو زبليو زي نايزفزز منفس يقول متصحف قدس نحق ان غير تستوعلوا من عزمكم يلو حواري قدس باولوس نابسب غلاطيا ابزل اخو ملختي كم استزاروا نزي مسغبروا اتي كونفرنس نصبحيتو يجمر سبات ان تصوعو يمتو اسك منفعل لومي غوا يدال يمالو اسك نراي اللوم تبايلو سبات يمتو اتو عملات 50 ابتو غبا يبن لعل 5000 سبات مليو مالو اذا كله نمراي زاتو حزبي اتو ملوحات ممن عندك توادي ጉባኤ ከጅማር ከሎ እቲ መርህ መደብ በጸሎት ይخفተው ሽዑ ዘምራን ስተባሉ ናታቶም ኦርጋኖምን ጊታሮምን ናይ ሰባት ልቢ ስምዒት ዝቅስቅስ ዜማ በመጥቃም ንስምዒት ብምቅስቃስ ነተ ሰብ ይምስጥዎ ይሕዝዎ ድሕሪው እቲ ሰባኺ ነተ መድረኽ ይሕስ ስብከት ይቅጽል ድሕሪ ስብከት ንጸሊ ይባል ናይ መጨረሽታ ናይቶም ዕድመ ጸውዒት እዩ ኣብ ለለዚ ክንጸሊ ናይ ይባል ይቀጥላል